سلام دوستان، امیدوارم که حالتون عالی باشه. امروز میخوایم در مورد کلمات پرکاربرد ترکی استانبولی در احوال پرسی، تو مرکز خرید، تو آدرس دادن و یا یه سری اعداد پرکاربرد یاد بگیریم با هم. بریم که داشته باشیم. مرحبا، مرحبا یعنی سلام، ولی مرحبا حالت کتابیشه. ما نمیگه مرحبا، میگه مرابا. مرابا. سلام به معنی سلام. Evet. Evet یعنی بله. Hayır. Hayır یعنی خیر. Nasılsın? Nasılsın? حال شما چطوره؟ اون آی آخرش اشتباه چاپیه. اون آی نباید بود. Nasılsın? حال شما چطوره؟ İyiyim. İyiyim. من خوبم. Teşekkür ederim. Teşekkür ederim. ممنونم. متشکرم. Günaydın. Günaydın. صبح بخیر. İyi günler. İyi günler. روز بخیر. Gün yani روز. İyi akşamlar. İyi akşamlar. عصر بخیر. Akşam yani asr. İyi geceler. İyi geceler. شب بخیر. Gece yani şab. Güle güle. Güle güle. همون خداحافظ. معنی خداحافظ رو میرسونه. Hoş geldiniz. Hoş geldiniz. مقابلش اشتباه چاپی داره که نوشته hoşçakal که به معنی خداحافظه. hoşçakal تو خداحافظی به کار میبرن، ولی اینجا hoş geldiniz یعنی خوش آمدید. Adınız ne? Adınız ne? اسمتون چیه؟ affedersiniz ببخشید یا pardon اونم به معنی ببخشیده. لطفاً همون لطفاً خودمون. لطفاً. kahvaltı به تلفظ من بچه دقت کنیم، بعضی جاها اشتباه چاپی وجود داره. kahvaltı صبحونه. öğle yemeği. öğle yemeği همون ناهار. akşam yemeği. akşam yemeği یعنی شام. buyurunuz. buyurunuz که مقابلش بازم تلفظشو اشتباه نوشته. buyurunuz یعنی بفرمایید، یا اینکه buyurun. buyurun بفرمایید. هر دوش هم همون معنیه. bugün. bugün امروز. yarın. yarın فردا. dün. dün دیروز. hafta. hafta یعنی هفته. saat kaç? saat kaç? saat çende. ben Türkçe bilmiyorum. ben Türkçe bilmiyorum. اینجا تو کلمه ترک ج نوشته ترکسه، اون سه اونجا اشتباهه. ben Türkçe bilmiyorum. من ترکی بلد نیستم. bugün çok iyi geçti. bugün çok iyi geçti. تحت لفظیش میشه امروز خیلی خوب گذشت، ولی عامیانش یعنی روز خوبی بود. حالا بریم بخش دوم، کلمات پرکاربرد ترکی استانبولی در هنگام خرید از مراکز خرید استانبول. bir şey değil. bir şey değil قابل نداشت. یا به جاش میتونیم بگیم rica ederim. rica ederim
که همون معنی رو میرسونه. Onun fiyatı ne kadar? Onun fiyatı ne kadar? قیمت آن چنده؟ قیمتش چقدره؟ فیات یعنی قیمت. فیات قیمت. نه چی این معنی رو میرسونه. nasıl چطور؟ hangisi کدوم یک؟ bana verin به من بده. یه چیزی را به من بده. istiyorum میخوام. این را. پس این را. şunu an را. şunu an را. o به معنی آن، اونو آن را. اونو هم به معنی آن را هست. büyük küçük. büyük یعنی بزرگ، بزرگ، küçük همون کوچک. یعنی جدید. eski قدیمی. çok iyi خیلی خوب است. açık باز. kapalı بسته. değil یعنی نیست. var وجود دارد. yok وجود ندارد. iyi به معنی خوب. kötü به معنی بد. بد. güzel زیبا. چirkin هم یعنی زشت. بریم الان بخش سوم از کلمات پرکاربرد ترکی استانبولی در تاکسی و مفاهیم جملات مربوط به اون. خب lütfen bir taksi arayın. لطفاً یک تاکسی خبر کنید. lütfen bu adresi bana gösterin. لطفاً این آدرس را به من نشان بدین. gösterin یعنی نشان بدین. مترو استاسیونی nerede؟ یا میتونیم بگین مترو استاسیونی nerede؟ به معنی ایستگاه مترو کجاست؟ استاسیون به معنی ایستگاهه. اتوبوس استاسیونو nerede؟ که نردش ننوشتن. اتوبوس استاسیونو nerede؟ ایستگاه اتوبوس کجاست؟ En yakın banka neredir؟ en yakın یعنی نزدیکترین. banka neredir؟ بانک هم به معنی بانک. neredir و یا nerede که هر دو معنی کجا رو میرسونه. nereden taksi bulabilirim؟ nereden taksi bulabilirim؟ هر دوش هم میتونیم بگیم. به معنی اینه که از کجا میتونم تاکسی بگیرم. اینجا فعل bulabilirim یعنی پیدا کردن. bulabilmek پیدا کردن که اینجا معنی بگیرم رو رسونده. از کجا میتونم تاکسی پیدا کنم، تاکسی بگیرم. ben kayboldum. من گم شدم. جاده به معنی خیابون.
نرده که گفتیم به معنی کجاست که میتونیم نرده هم بگیم که اونم همون معنی رو میرسونه. استاسیون گار، هر دو به معنی ایستگاهه. اتوگار، ایستگاه اتوبوس یا پایانه اتوبوسرانی. هاریتا، به معنی نقشه. یکن، یکن نزدیک. uzak دور. sol چپ. sağ راست. sol چپ، sağ راست. بیلت، بیلت همون بلیت خودمون. uçak، uçak هواپیما. hava alanı، hava alanı yani فرودگاه. araba، araba ماشین. para، para پول. رستوران، لوکانتا، رستوران و یا لوکانتا که معنی رستوران داره. ucuz bir otel، ucuz bir otel یه هتل ارزان. ucuz یعنی ارزان. oda اتاق، oda اتاق. حالا الان اعداد به زبان ترکی استانبولی رو با هم یاد بگیریم که تو زبان محاوره‌ای به دردتون میخوره، ولی اینا رو اعداد رو به صورت گسترده براتون تدریس میکنیم. اینا حالت محاوره‌ایه که به دردتون تو حالت محاوره‌ای تو مکالمات اینا به دردتون بخوره. bir، bir یعنی یک. iki، iki دو. üç، üç سه. dört، dört چهار. beş، beş پنج. altı، altı şiş. yedi، yedi هفت. sekiz، sekiz هشت. dokuz، dokuz نه. on، on ده. پس با من بلند یه بار خودتون تکرار کنید. bir، iki، üç، dört، beş، altı، yedi، sekiz، dokuz ve 10. الان 11، 11 یعنی 11. 12، 12 12. 13، 13 13. ببینید خیلی راحته. فقط شما اگه از 1 تا 10 رو بلد باشید به راحتی میتونید اعداد بالاترم خودتون بگید. الان بقیه اعداد رو من ننوشتم، با هم اونا رو خودمون حدس بزنیم. حالا که مثلا شده 13 پس 14 همون چی میشه؟ خودتون یکم فکر کنید. میشه 14 14 و یا 15 15 16 17 و به همین ترتیب میتونیم کلمات کنار هم بذاریم و به راحتی اعداد رو بخونیم که گفتم این اعداد به صورت خیلی گسترده براتون تدریس میشه. اینا به صورت مختصر میگیم که تو مکالمات محاوره‌ای مشکل نداشته باشین، براتون یکم راحت باشه، یه پیش زمینه داشته باشین. 20 یعنی 20. به 20 میگم 20. 30 30 40 50 50 60 60 اونجا ال
60 اشتباهه. 70 70 80 80 90 90 100 100. پس با هم بلند تکرار کنیم. 20 30 40 50 60 70 80 90 100. میخوایم بگیم 200. میگیم 200. 200. میخوایم بگیم 1000. میگیم 1000. 1000. حالا برای 200 یه نکته‌ای بگم. ما بخوایم بگیم 300 400 500 600 اون موقع باید چی بگیم؟ اون موقع هم 100 که سر جاشه، ولی این حرف اولش عوض میشه. 2 که به معنی 2 هست با 100 که به معنی 100 کنار هم شده 200. بخوایم بگیم 300 100 بازم سر جاشه، ولی 3 یاد گرفتیم ما 3 چی بود؟ 1 2 3 میشه 300. 300 میشه 300. ما تو اعداد حتی 400 هم یاد گرفتیم. چطوری؟ 4 میشه 4. 1 2 3 4. 100 رو هم کنارش قرار میدیم و با هم میخونیم 400. 400 یعنی 400. 500 هم به همین طور. 500. 1 2 3 4 5. 500. 600 700 800 900 و میرسیم به 1000 که میشه 1000. الان بازم بخوایم 1000 رو ما صرف کنیم، همون اعداد 1 تا 10 رو کنار 1000 قرار میدیم و میخونیم به راحتی. 2000 2000 2000 یا 3000 3000 4000 4000 5000 5000 6000 7000 8000 9000 که 9000 و 10000 10000. حالا میخوایم بگیم 1 میلیون. میگیم 1 میلیون 1 میلیون یا میلیون میگیم. 1 میلیارد میشه 2 میلیارد 2 میلیارد. بگیم 2 میلیارد میگیم 2 میلیارد 2 میلیارد 3 میلیارد 4 میلیارد و به همین راحتی میتونیم اعداد رو صرف کنیم. امیدوارم که براتون مفید بوده باشه. ممنون میشم از کانال خودتون حمایت کنین. ما هم از حمایت های شما انرژی بگیریم و پرقدرت به این تدریسامون ادامه بدیم. و حتما اگه انتقادی داشتین تو کامنت ها به همون بگین. hoşça kalın.